هي ڏس ڏاڙهي، هي ٽوپي، هي ها ها هاڻي مرشد ٿي فقير ٿي ٿو ويهان هتي ٺيڪ آ. هاڻي توکي هڪڙو ڪم ڪرڻو پوندو. هاڻي ڪو به اچي يا ڪنهن کي آئون سڏ ڪيان نه ها ان کي تون ان جي سامهون تون منهنجي اڳيان ڪري پئجان چئجان بس فقير آهين سچو تون نه. فقير مرشد سائين تون ئي آهين تون دنيا ۾ تون ئي آهين بس. چئجان دنيا ۾ ٻيو ڪو فقير آهي ئي ڪونه جهڙو تون آهين. ها ائين ائين گاڏي کي بيهار هل هلون هليا هليا. اچ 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 هي ٿوري سيٽنگ بيٽنگ ڪرائي ڏي مانکي ٺاهي ڏي اچ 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 هي وٺ هي وٺ هي آئون پايان پا پا مرشد سائين مرشد. ڏي خبر فقير لڳان ٿو نه. بلڪل فقير سائين فقير ٿا لڳو وڏا فقير. هاڻي تون ائين ڪر او هوڏانهن وڃي بيهه جيڪو اچي ائين جيڪو توکي ٻڌايومانء ائين ٺيڪ آ ها ها وڃ وڃ قرب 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 هل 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 بو اسان به امير ٿينداسين ها هل هل دبڪ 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 بو ويهه ته ويهه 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 هڪ هڪ چچا مرشد. معاف ڪر فقير معاف ڪر کليا ڪونه آهن. اڙي اهو فقير نه آهيان هيڏانهن اچ. پوء ڪهڙو فقير آهين؟ هيڏانهن اچ هيڏانهن اچ. مٿي جو سور. اچ وي ٻچا وي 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 وي. آ فالتو گري. فالتو گري نه آهيان فقير آهيان فقير. تنهنجي شڪل مان لڳي پيو فقير. اڙي ٻچا شادي لاء پريشان آهين تنهنجي شادي ناهي ٿي منهنجا ٻچا مون کي خبر آهي. توکي ڪيئن خبر نه اها ته پوري شهر کي خبر آهي منهنجي شادي ڪونهي ٿي. ڀلي فقير کي سڄي خبر اٿئي. هل هل اهڙو هر ڪوئي چوي ٿو يار 5 منٽ پهرين مون کي دوست مليو چئي تنهنجي شادي اڃا ڪونهي ٿي مون کي خبر آهي. تنهنجو دوست هو مان توکي سڃاڻان ئي ڪونه. ڪهڙي خبر سڃاڻندو هجين. نه. ڳوٺ جو رستو آهي هتي هر ڪوئي مونکي سڃاڻي ٿو. هتي هن ڳوٺ ۾ ئي آئون نئون آهيان تنهنجي شادي ناهي ٿي. مرشد سائين مرشد سائين مرشد سائين تنهنجي دعا سان آئون پيپر ۾ پاس ٿيس وڏا مرشد سائين وڏا مرشد. ٻچا خوش هوندي. مرشد مرشد مون دعا ڪئي. ڀلا نمبر آيا آهن منهنجا. ٻچا خوش هوندي بس مون کي رات جو 2 ديڳون ڀت جون پڄائي وڃجان هليو وڃ. منهنجي دعا ڪر منهنجي شادي ٿئي. نه آئون ته چريو فقير آهيان نه. تون چريو نه ڏاهو سلڇڻو ماڻهن کي پاس ڪرائي ڇڏي شادي ته ننڍڙي ڳالهه آهي. شادي تنهنجي هيئن مان ڪيان ته ٿي ويندي ني. ڪران نه. شادي تنهنجي ڪيون ڇا؟ جيڪو ڪر بس شادي ڪران. هل ٺيڪ آ هٿ ڏيکار. ڏس. آ. ڇا ٿيو؟ لڳي ٿو تون هڙو فقير سائين دٻايو ڇو ٿا؟ شادي جي لڪير ٿو ٺاهيان هن ۾ آهي ئي ڪونه. پوء ٺاهيو نه سائين. هي ڇا ٿا ڪر هٿ ڪونهي اڙي هتي رک هٿ ڪونهي اڙي ڪون ٿو ڀڃائين هٿ. فقير اٿي بيهندو. سنگم هڙ هڙ دبنگ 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 سنگم هڙ هڙ دبنگ دبنگ دبنگ. ڇا ٿا ڪيو فقير سائين؟ اي فقير جا ٻول ان چريا ٻچا تون ڪون سمجهندي. شادي جي لڪير ٺهي وئي. ٻه لڪيرون ٺاهي ڇڏيو نه ٻه شادي ڪيان. توکي هن پوري ڳوٺ ۾ ڪو هڪڙي ڏيڻ لاء تيار ڪونهي. ضروري آهي ڳوٺ ۾ ڪيون. ڳوٺ ۾ سڀ ڪاليون ڀينگيون ٻاهر ڪنداسين. ٻاهر جيڪڏهن ڳوٺ پنهنجي ۾ ڪير ڪونه ٿو ڏينئي ٻاهر تنهنجي لاء تيار ويٺا آهن. ڳوٺ آهي ڳوٺ ۾ نالو اٿس فرحت آهي ته نڀاڳو ڪي ڪم جو ڪونه آهي زيال جو به پٽيل آهي. هن جهڙي مائي نه کپي. هن جي مائي سڀني کان ڀلي. مائي هن کي ماني ڪونه ٿي ڏي، هروڀرو ڦٽل آهي هن جي. مائي هن کي ماني نه، هو پاڻ ڪونه ٿو کائي. معتبر ماڻهو آ فرحت. فرحت به ڪنهن ڪم جو ڪونه آهي، دل ٿو ڪري موچڙا هڻي ڪٽانس. وڏو معتبر ماڻهو آ فرحت، فرحت جي خلاف هڪڙو الفاظ نه ٻڌندس فقير. تنهنجو ڇا لڳي؟ منهنجو ڪجهه نه لڳي، هو به مون کان دعا ڪئي هئي، پوء هن کي سڀاڳي ملي آهي. اوهان جي دعا سان هن کي سڀاڳي ملي آهي. ها. مون کي بخشو. ۽ مون کي شادي اوهان جي دعائن سان ڪرڻي ئي ڪونه آهي. سنگم هڻ هڻ دبنگ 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 هڻ هڻ دبنگ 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 اي منهنجا ٻول آهن ٻچا. بس مرشد توکان ڪاوڙيو ٿو وڃي. نه نه سائين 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 شادي ڪرايو نه. لڪير هڪڙي ڪڍي ڇڏي اٿو. نه تو مون تي الزام هنيو آ. پهرين مون کي هي ٻڌايو. ڇڏو بس ڇڏو مون کي هي ٻي لڪير ڪڍو. لڪير تنهنجي ڪڍيون ٿا. هٿ رک هيٺ اتي. رکي هن کي. پهرين به رکيو هروڀرو تو منهنجو هٿ مٽي ڪرائي ڇڏيو. پهرين تو ڀروسو نه ڪيو. پهرين ڇا ڪيو؟ غلطي ٿي وئي مرشد کان. هل بابا لڪير نڪري وئي تنهنجي شادي تنهنجي ٿي ويندي هليو وڃ. شاديون هڪڙي ٿيندئي في الحال. هڪ ٻي ڪڍ. رک وري. ٻي به اچي وئي. هاڻي فقير جي گهر اچجان، فقير کي ٻه ديڳون ڀت جون ڏئي وڃجان. ٻه ديڳون ڏيندس پر جلدي شادي ٿيندي پوء. جلدي شادي لاء وري ٻيو ٽوڻو ڦيڻو ڪرڻو پوندو. هو وري ڪهڙو فقير؟ اٿي، اٿي، اٿي فقير کي هٿ نه لڳاء، اٿي، اٿي. ڇو جراثيم آهن ڇا فقير سائين؟ فقير ۾ جراثيم ناهن هوندا. جراثيم ڀڄندا آهن فقير کان. پاسي تي ٿي بيهه. گپ پئي اچي ڇا مون فقير سائين؟ ها تو مان اچي ٿي. پوء توکي ڇو چوان پاسي تي ٿي بيهڻ جو چريا. ڪهڙي خبر فقير کي ٻانهي جو خيال هجي. ها ٻانهي جو خيال. ها هين ڪر. هين ڪر. چئو. چئو. ڇا چوندي؟ ڇا چوندس؟ اڙي. اڙي. فقير وڃي. فقير وڃي. وڃي ٿو. وڃي ٿو. وڃان هليو. وڃان هليو. اري هتي بيهه يار ڇو ٿو منهنجي تون ڪاپي ڪرين. ڇو ٿو يار منهنجي ڪاپي ڪرين. چئو سنگم هڻ هڻ دبنگ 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 هڻ هڻ دبنگ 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 دبنگ. شادي ٿي ويندي ڇا؟ شادي ٿيندي فقير جي ٻول تي شڪ نه ڪر. ها وري ڪر. هڪڙو منٽ. اڳٺ قابو ڪونه. ها قابو ڪر اڳٺ کي. صحيح آ. ها سنگم هڙ هڙ دبنگ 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 هڙ هڙ دبنگ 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 هڙ هڙ دبنگ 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 هڙ هڙ دبنگ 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 دبنگ. فقير سائين ٻڌو آئون پنهنجي شادي تي اوهان کي سڏرائيندس نچڻ لاء ٺيڪ آ. فقير نچندو ناهي، فقير اهو نچي ڪونه پيو، فقير جي ڏاڙهي هيٺ پئي لهي، فقير جي ڏاڙهي هيٺ پئي لهي. ڏاڙهي هيٺ پئي لهي؟ نه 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 منهنجو مقصد آ، منهنجو مطلب آ، منهنجو چوڻ جو مقصد اهو هو ته فقير ڪيڏانهن ويو؟ هيڏي ڪاڏي وئين؟ ڇا هيڏا هيڏا گهمي ڇو ٿو؟ فقير جي اڳيان پويان نه گهم، فقير ناراض ٿيندو آ. هي تون فقير آهين؟ ماڻهو ماڻهوء کي ماڻهو ماڻهوء ڳالهه ٻڌ اري ڳالهه ٻڌ منهنجي منهنجي ڳالهه ٻڌ منهنجي ڳالهه ته ٻڌ منهنجي ڳالهه ته ٻڌ ماڻهو ماڻهوء کي وات ۾ ويلي خون به بخش ڪري ڇڏيندا آهن. تون مون کي هي ته بخش ڪر. غلطي ٿي وئي يار. اهو منهنجو پرايو ڪرايو کڻي آيو آهيان. وڃان ٿو وڃان ٿو. فقيرن سان ڦٽايو ٿا تڏهن اهي حشر ٿا ٿين شادي ڪونه ٿي ٿئينو. نڪر هتان ٻه ٻه شاديون ڪري ڏيکاريندس توکي فرحت. اچان ٿو نڀاڳو. آئنده نه ملجي مون کي. هل هل. ها اهڙو جهلندس ياد ڪندي. آيو آهي وڏو فقير نڀاڳو. يار ڳالهه اها آهي. دوست آهي فرحت هو پٽيل ويچارو زال جو. فرحت کي مون.